السلام علیکم میرے یوٹیوب فیملی ممبر، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا، اڄ ویڈیو بݨاوݨ دا تھوڑا خاص مقصد ہے، میں کہ سارے دوستاں، بھراواں، سنگتیاں نال شیئر کراں کوئی ݙو چار چند ہک ڳالھیں جیڑھیاں میں اہم ہن، جیڑھے میں تہاݙے دوستاں نال شیئر کرݨا چاہنداں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، میں پچھلے ݙینہاں چ ویڈیو اپلوڈ کیتی ہے جو میں انٹرویو تے ویندا پیا ہاں۔ وت میں ویڈیو اپلوڈ کیتی ہے پئی میکوں جاب لیٹر مل ڳیا۔ اتھاں جاب لیٹر تے لکھا ہویا پئی میڈیکل کراوݨا ہے۔ ٹھیک ہے۔ تے میں میڈیکل کراوݨ واسطے وی تیار تھی ڳیا تے ونڄݨ واسطے وی تیار تھی ڳیا میڈیکل واسطے۔ ٹھیک ہے، سارے ڳالھ توجہ نال سݨسو تے تائید کریسو تے حق سچ دی ڳالھ کریسو۔ سارے بندے کمنٹس چ ݙسیسن کیندے کیندے نال مسئلہ بݨا۔ ٹھیک ہے، میں انتظار کریساں۔ تے اے ڳالھ مکمل کرݨ توں پہلے اے ڳالھ کریساں کہ جیڑھے بندے میری ویڈیو ݙیہدے پئن، نویں آئے وے میرے چینل دے اتے، جلدی نال سبسکرائب کر گھنو۔ ٹھیک ہے، تے پیارا جیہاں ہک کمنٹس ݙیو۔ ٹھیک ہے۔ اچھا سنگت، ڳالھ کرݨ دا مقصد ہے کہ میں اڄ بروز ہفتہ ہے، ویڈیو میں ہݨ بݨیندا پیاں، اپلوڈ ہی ہݨے کریساں، صرف ہک ادھے گھنٹے بعد اپلوڈ کریساں۔ تہاکوں پتہ سیٹنگ وغیرہ کرݨی ہوندی، وت ہی اپلوڈ تھیندی ہے۔ تے میں بکھر ڈی ایچ کیو وچ پہنچ ڳیا۔ ٹھیک ہے۔ میں ڈی ایچ کیو وچ پہنچا بکھر، میں اتھاں سٹاف کوں ونڄ کے ملا، انہاں میکوں آکھیا جی اتھوں ونڄ کاؤنٹر توں پرچی گھن۔ میں لائن لڳا، میݙی واری آئی ہے، کوئی 71 نمبر آئی۔ میں 71 نمبر توں بعد اتھاں پہنچ ڳیا۔ 71 نمبر کافی سارا دور ہوندے، کافی ساری لائن ہوندی 71 بندے دی۔ میں اتھوں ٹوکن گھدا ہے۔ ٹھیک ہے، انہاں میکوں ٹوکن ݙتا ہے۔ میں او گھندا تے ایم ایس دے کمرے چ پہنچ، کمرے دے نال میڈیکل کرݨے، میکوں آکھن ایم ایس دے کمرے دے نال پہنچ۔ میں ݙٹھے کوئی جا تے تہاکوں پتہ ہے شہر دا ہسپتال ہے، لیکن کافی وسیع ہے ماشاءاللہ۔ تے اتھوں علیحدہ علیحدہ روم بݨے ہوئے، چینجنگ کریندے رہندے۔ میں اتھاں پہنچ ڳیا۔ اللہ ڄاݨے او بندہ کون ٻیٹھے، میڈیکل کریندا ٻیٹھے۔ میں اوندے کول پیش تھی ڳیا۔ میں سارے اپݨے ڈاکومنٹس ݙتے۔ پہلے پیج دی آخری لائن دے اتے میڈیکل دا باقاعدہ حوالہ ݙتا ہوئے، میڈیکل سرٹیفکیٹ دا۔ اتنا انہاں بندہ لایا ہوئے، ایسا انہاں ذہین بندہ لایا ہوئے، جو او ترے پیج ہن میرے لیٹر دے، او تریہائیں پیج ݙیکھ کے میکوں آہدے اتھاں لکھا ہوئے کتھے ہیں۔ میں اوکوں زبانی آہدا کھڑاں سر، ترے پہلے پیج دی آخری لائن تے لکھا ہوئے۔ میں اوکوں ترے دفعہ ݙسیا، لیکن اوکوں ول ہی نہیں پڑھیج آیا۔ اینڈ تے اوں رزلٹ اے کڈھے، اچھا یار، او ایم ایس دے ناں درخواست لکھا، درخواست لکھا تے وت کریندے ہیں۔ ہݨ سوار آلی میݙی، میݙے توں سارے دوست بھرا آئے ہوئے، سنگتی ہوئے، تے میݙے حق کی دعا کریسو، میݙی زیادہ توں زیادہ سپورٹ کریسو، ٹھیک ہے۔ جیڑھے میݙی خوشی چ خوش تھین، اللہ انہاں کوں ٻہوں ݙے۔ جیڑھے میݙی خوشی چ خوش نہیں تھئے اپݨی وجہ توں، کہیں ڳالھ دی وجہ توں، انہاں دی اوں کیتے حق چ دعا کر سڳدا، انہاں کیتے میں دل وچ بغض نہ رکھ سڳدا۔ ٹھیک ہے، او انہاں دی اپݨی ہے۔ ہر کہیں کوں اپݨی بلا آپ مرسی۔ ٹھیک ہے۔ اچھا، سوار آلی انشاءاللہ میں تہاکوں ایڈوانس ݙسیندا پیاں۔ سوار آلی میݙی جوائننگ ہے۔ میں سوار آلی دفتر پہلا ݙینہہ ہوسی۔ میں انشاءاللہ زندگی ہوئے تاں تہاکوں اپݨا پہلا ݙینہہ وزٹ کریساں، ݙکھیساں میݙا پہلا ݙینہہ کیویں گزرے۔ اپݨا پورا دفتر وزٹ کریساں، ٹھیک ہے۔ تے جیڑھا میکوں اتھاں دفتر دا سٹاف ملا ہے، بڑا زبردست ہے، بڑی انہاں حوصلہ افزائی کیتی۔ انٹرویو توں چا کے حالے تئیں حوصلہ افزائی چ ہے میری۔ تے بقایا سنگت، جیڑھے بندے کوں میڈیکل دا آہدن، او اپݨا میڈیکل کراوݨ ونڄن تے اللہ دا ناں ہے۔ او جیڑھا اتھاں ٻیٹھا ہے، او بندہ کوئی گولیاں ݙیندا ٻیٹھا ہے، کتھاں لکھا ہوئے، کے ہے، کے نہیں، ولا ولا اوکوں ݙسݨا پوندا ہے۔ کوئی اتھاں بندہ چینج کرن، جیڑھا ٻیٹھے اوکوں ککھ دی نہیں پتہ لڳدا۔ تے جیڑھے نویں آئے وے، جلدی نال سبسکرائب کر گھنو تے ملدے ہیں کل آلی ویڈیو اچ۔